شکارپور ٹاؤن مدیجی ءِ میتگ فرید جتوئی ءَ سلاہ بندیں مردماں تیرگواری کتگ، چرشی سبب ءَ دو برات بیران بوتگ۔ پولیس ءِ ردا کشگ بوتگیں مردمانی پجار عارف جتوئی ءُ گلدین جتوئی نام ءَ چہ بوتگ۔ شکارپور ٹاؤن مدیجی ءِ میتگ فرید جتوئی ءَ سلاہ بندیں مردماں تیرگواری کتگ، چرشی سبب ءَ دو برات بیران بوتگ۔ پولیس ءِ ردا کشگ بوتگیں مردمانی پجار عارف جتوئی ءُ گلدین جتوئی نام ءَ چہ بوتگ۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی بالکل، شکارپور مدیجی ءِ علاقہ فرید جتوئی ءَ مسلح افرادانی تیرگواری نتیجہ ہم کسے دو کسے ہما سگیں برات ءُ ہما کہ ہما تیرگواری ہم قتل بیشہ شو۔ جدیں ہما مقتول ہیں کسے عارف ءُ گلدین ناما بیشہ۔ جدیں پولیس ءِ ہمے گوشگ ہمے کسے جتوئی برادری ءِ دو گروپ ہیں دیرینہ فساد ءُ مزاحی کسے ہمے وقت واقعہ کسے وقتی پیش آتا۔ جدیں ہما قتل بیوکیں کسے دوئیں ڈیڈ باڈی کسے ضروری کاروائی خاطرہ کسے تعلقہ اسپتال ءَ منتقل کھلے۔ جدیں پولیس ءِ ہمے گوشگ علاقہ ءِ کسے ناکام بدلی کھلے، جلد از جلد کسے ہمے قتل ءَ ملوث ملزمان کسے دستگیر کن۔ جی بانو۔ باز باز منتوار۔